یوخدور دانیشماغا، باخ. آی دؤزوم، مشکلی اصلینده یوخدور. بیلمیرم من بورادا نئینیه‌جم. من نئینیییم؟ سیز منیم عذرومو قبول ائله‌یه‌سینیز. تمنا ائدیرم، ایلش. باغیشلایین دا، اجازه وئرین. یا الله. قوربانام، آی دؤکتور. بویورون، تمنا ائدیرم. یا الله. قوربان اولوم. آی دؤکتور، اؤزونوزو کی گؤردوک ها، ائله بیزه بسدیر. چوخ گؤردوم، چوخدان دا ایسته‌ییریک. باشیوا دولانیم سن. الله سنی منه چوخ گؤرمه‌سین. یا الله. قوی گؤرک اوتورا بیله‌جه‌ییک، آی دؤکتور. ایلشه بیلیرسینیز؟ بلی، یوخ، اوتورا بیلدیم. یا الله، یا الله، یا الله. خیلی خوب. نئجه‌سیز، آی دؤکتور؟ آی دؤکتور، عرض ائدیم خدمتیوه کی، من بو آقا منشی اسماعیله دونندن تاپشیریرام کی، آی دؤکتورو گئدیب فرودگاهدان اولین فرصتده گؤتور گتیر. بلی، بلی. آقا، منیم سؤزومه باخیر، تازالیقدا سن بیلمیرم نه جور اولوب. دئییرم، آی آقا منشی اسماعیل، حقوق یئرینده، چشم، بیمه، چشم، بلی. اضافه کاری، چشم، واختیم یوخدور، گئدیرم، چشم، گلمیرم، چشم. آقا، هر زادا کی من بیر بئله چشم دئییرم، بیر دفعه ده سن اللهدان اؤترو دئ، چشم. آدام وا چوخ خدمت ائله‌سین، سؤزه باخماز. واقعاً اولسون. بلی، بلی، از نظر روانشناسی سیز. بلی. تلفون زنگ وورور. من عزیزم، من بو گونلر آقا منشی اسماعیله دئمیشم کی، بو آگهی‌لری آپارسین، پخش ائله‌سین. بلی، بلی. مشاوره‌ی تلفنو دا وئریرم من آخی. الله موفق ائله‌سین، آی دؤکتور. بلی. الو. بویورون، تمنا ائدیرم. خداحافظ. آقا. آقا، کیمدیر؟ احتمالاً اشتباه توتموشدولار، عذر ایسته‌ییرم. بلی. الو. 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 آقا، سسیز گلیر. بویورون، تمنا ائدیرم. گلیر سسیم؟ بویورون، خواهش ائدیرم. ائله ایسته‌ییردیم گؤرم سسیم گلیر یا یوخ. آقا، کیمدیر بو؟ بو آقا منشی اسماعیل بیلمیرم، آپاریب بو گون نمه بو آگهی‌لری هاردا پخش ائله‌ییب. الو؟ الو، سلام، سلام، سلام. آقا، سسیز مفهوم دئییل. الو؟ آقا. آقا، من متوجه اولمورام نمنه بویورورسونوز. آقا، اگر امکان اولسا، شمرده شمرده صحبت بویورون یا دا وئرین. آقا، اگر ائوینیزده بیر نفر واردی کی، دانیشا بیلیرلر، وئرین اونلار دانیشسینلار. من سیز... باجیم. باجین صحبت ائله‌سین، بلی، بویورون. خانیم، وئرین ائله قارداشی صحبت ائله‌سین، او سیزدن یاخشی دانیشیر. الو. آی دؤکتور، قطع اولدو. بیلمیرم، بو منشی اسماعیل آپاریب هاردا بو آگهی‌لری پخش ائله‌ییب. الو؟ الو. بویورون، تمنا ائدیرم. قارداش، اؤلورم، قارداش، اؤلورم. عمی‌جان، الو؟ الو، قارداش، اؤلورم، اؤلورم. الله ائله‌مه‌سین، عمی‌جان، الله سیزه عؤمور وئرسین ان‌شاءالله، نه اولور؟ قارداش، اؤلمه‌میشدن قاباق بیر آرزیم وار ایدی. تمنا ائدیرم، منیم الیمدن نه گلر، عمی‌جان؟ عمی‌جان، عمی‌جان، چوخ فشارداسان. الو، عمو، الو. عمی‌جان، چوخ فشارداسیز، مشکل وار. اؤلورم. عمی‌جان، آخی او اؤلمه‌یه اوخشامیر، چوخ دا فشار وئرمه‌یه اوخشاییر. الو. ائله دستشوییده اؤلورم. الو، الو. بابا. آی دؤکتور. قارداش، آرزیم بودور، اؤلمه‌میشدن قاباق سنین اوزوندن من الو، بلی، تمنا ائدیرم، عمی‌جان، ایرادی یوخدور. قارداش، من سنی چوخ ایسته‌ییرم. قوربان اولوم. چوخ سئورم سنی، اوزووو گتیر قاباغا. آ، اوزوم یاپیشیب ائله. دایا تلفونا، اوزووو دایا تلفونا. دایامیشام تلفونا، عمی‌جان، بویور، خواهش ائدیرم. پو اوزووه. آقا. اولار کیمدیلر؟ آی دؤکتور. آی دؤکتور، مشاوره بولاردی. الو. الو. فریبا. حاجی خانیم، اشتباه توتموسان. فریبا، سوما دوغدو ها. الو، حاجی خانیم، اشتباه توتموسان. سوما دوغدو. خانیم، اشتباه توتموسان، حاجی خانیم. طبیعی‌دیر. بلی، بلی، گؤزلرینیز آیدین اولسون. طبیعی‌دیر. بلی، متوجه اولدوم، طبیعی‌دیر. طبیعی. حاجی خانیم، من نئینییم آخی، طبیعی دئیه سزاریندیر. سن نه واخت دوغوسان؟ خانیم محترم، ال چک. سن سزارینسن. خانیم، منیم امکانات دوغماغیم یوخدور، ال چک. امکاناتین یوخدور، غلط ائله‌ییرسن، حامله اولورسان. آی دؤکتور، بونلار. خانیم، اشتباه توتموسونوز. طبیعی‌دیر. اولا، من ده نئینییم طبیعی‌دیر آخی، هه؟ هره‌میز 5000 قویموشوق. نمنه‌یه؟ قطدان آلمیشام. بلی، مبارکلر اولسون ان‌شاءالله. او بیزه نمنه آلمیشدی کی؟ بلی، بلی، دوز بویورورسونوز، دقیقاً او جورسودور. من، خداحافظ. جوی، تو ائله بیل او دوغدو فرشه. آی، دئدیم، اوشاغی هم من بیلمیرم. همه کاره‌دیر، نه بیلیم. واقعیتده بیلمیرم بو آگهی‌لر هاردا پخش اولوبدور، اوندادیر. الو. الو. بویورون. کئفین، احوالین؟ قوربان اولوم. بویورون، خواهش ائدیرم. ایکی‌یه بیر دانا نوشور وئر دا. آقا. آقا، حامامی توتموسونوز. دوغرودان مشاوره ایسته‌ییر بونلار. الو. اشتباه توتموشام. بلی، ائله بیل اشتباه توتموسونوز. گذشت ائله. بس اوندا بیر دانا کیسه وئر. وای دئدی. معذرت ایسته‌ییرم، من دوغرودان مشاوره ایسته‌ییر. آقا دا بسدیر، الو، تلفونلارا سلام علیکم. الو، سلام علیکم. یاخشیسینیز ان‌شاءالله. ممنونام. مطب جناب آقای دکتر تقی‌پور. بلی، بویورون، خواهش ائدیرم. اجازه‌نیزله من سسینیزی وورموشام آیفونا. تمنا ائدیرم. خانواده‌یه بیر دنه سؤالیمیز وار ایدی. ایسته‌دیم مشاوره ائله‌یه‌سیز بیزی. خواهش ائدیرم، ان‌شاءالله کی، ائله‌یه بیلم، واقعاً خانواده‌یه سیزین تعریفینیزی چوخ ائله‌میشم. تمنا ائدیرم، من خدمتینیزده‌یم. هم از لحاظ سواد، هم از لحاظ شخصیت دئمیشم، بو کیشی چوخ بزرگوارسیز. بزرگوارسیز، خواهش ائدیرم. بویورون، من خدمتینیزده‌یم. بیر دنه سؤالیم وار ایدی، بونو جواب وئرین، بیز استفاده ائله‌یک. ان‌شاءالله کی، ائله‌یه بیلم، سؤالینیزا جواب وئرم. بویورون، خواهش ائدیرم. اجازه بویورساز، من سؤالیمی سوروشوم. بویورون، تمنا ائدیرم. اللرینیز آغریماسین، خداحافظ. آقا، دا تلفونلارا جواب وئرمیرم، آقا، بسدیر دا. یورولدوم من. آقا، دئدیم، معذرت ایسته‌ییرم، من بو، سونرا دئییرسن ده، سونرا گؤرورسونوز، من دئییرم، بو مشی اسماعیل منیم دده‌می یاندیریر، سن قبول ائلرسن، آقا. قبول ائلرسن. سلام. ایسلنمه. ایسلنمه، بابا. ماشاءالله، ماشاءالله. شهرده آدام قالیب. چوخداندیر چپیک چالماییبسیز. چاپان، چاپان. چاپ ائله، چاپان. هامی چاپان. اوستلر چاپان. من میمونام. بو او او دئینده سیزه نه اولور؟ ذهنینیز دورولور. پروردگارا، بونلارین او اولارین تقویت ائله. ائله جانینیزدان. او او. او او. او او. او او. یا فیلمدیر ها بونلار. قویماییب کی، اعصاب قالا. او خالقین رئیسلری، بو دا بیزیم رئیسیمیز. 2 ایلیمله قوتولسایدی، چیخیب گئدردیم. سلام علیکم. ایکی دنه گئدیرم صفتینه سؤز سایام، دوز اؤزونه. سلام علیکم. سلام علیکم. جناب آقای دؤکتور، جنابیم منی میمون ائله‌ییبسن. رسیده‌نیز به خیر اولسون ان‌شاءالله. سلامت اولاسان. بیز ده گلیردیک دا، مشی اسماعیل. منی یوللاییرسان ایش دالیسیجان، گئتدم فلان کسین دالیسیجان، نم بهمان کسین دالیسیجان، نم گئت دؤکتورده. منه قیشقیرما! سسی منه قوزاما، من سندن اوجا دانیشارام اؤزوم. آرام صحبت ائله، پیس ایشدیر. منه دئییرسن، گئت دؤکتور دالیسیجان، گئت فرودگاها، ماشین وئریبسن. ارادتاً. منه پول وئریبسن، آیلیغیمی وئریبسن. من گئده‌جم فرودگاهدا دؤکتورو میندیرم پیسریمه. آقا، گئتمه، گئتمه. نه واخت گئده‌جم من فرودگاها؟ آداما ایش وئرنده دئیرلر، بو ماشین، بو میراثلا گؤتور گئت دؤکتورو فرودگاهدان گتیر. من نه واخت گئده‌جم فرودگاها؟ های سالما، نییه های سالما؟ نییه های سالماییم؟ بابا، پیس زاددیر، کیمدن پیس زاددیر؟ من نه واخت گئده‌جم دؤکتورو فرودگاهدان گؤتورم، گتیرم بورا؟ میندیره‌جم پیسریمه. آقا، دؤکتورو گتیرمه، ایسته‌میرم. نییه پیس زاددیر؟ بابا، قوناغیمیز واردی، به نییه بئله ائله‌ییرسن؟ کیم قوناغیمیزدیر؟ بابا، بابا، قوناغیمیز وار، بابا، بابا. بو اوشاق کیمدیر؟ اوشاق؟ بو اوشاق کیمدیر؟ همان آقای دؤکتورو کی، تشریف آپاراجاقدینیز فرودگاهدان گتیره‌سینیز، اؤزلری گلیبلر. کیم؟ آقای دؤکتور نوروزی. بو جیققیش. دئمه. من اؤلوم، بو لپه آقای دؤکتور. دئمه، اوره‌یینه گلر. بلی، دؤکتور اودور. بو ها؟ بلی، آقای دؤکتور. هانی؟ بو دؤکتور. سلام علیکم. سلام. یا الله. آقای دؤکتور، یا الله. دوشمه‌یین ها، قونانماسیز. چشم. بو دوشسه یاریم ساعاتدا بونون ایسقانی چکر. نئجه‌سیز؟ گؤر نه دوزلو دؤکتوردور. من هئچ ایندیه‌جن بو جور MP3 دؤکتور گؤرمه‌میشدیم. زنجیریم اولسایدی، بونو جاکلیدیمدن سالاردیم. لطفونوز وار. هئچ گئتسه‌یدیم فرودگاها، من بونو تاپانمازدیم. دؤکتور نوروزی، دؤکتور نوروزی، دؤکتور بورادان زویوب گئدیب. نئجه‌سیز؟ یوخ، آقای دؤکتور، منیم همکاریمدیر، مشی اسماعیل. شوخلوق ائدیر. من دئییرم، هله بو اوشاقدیر. من هله گئتسه‌یدیم، من بونو 6 یا 7 یاشیندا اوشاغا اوخشادیرام هله. اولان نه اوشاغا اوخشادیرسان، اونون او جاندا سیبیلی وار، باخ. اونون سیبیللری شیری‌دیر، تؤکوله‌جک. ال وورما. آی، دده. شیری سیبیله ال وورسان، بئله اَیری چیخار. هه. باخ، بو اؤزو شیری‌دیر، تؤکوله‌جک، اولدن چیخار. آی، دده، شوخ طبعدیرلر بونلار. چوخ شوخ طبعدیر، بلی، بلی. چوخ شوخ طبعم، چوخ، چوخ. بلی، بلی، چوخ شوخ. یاخشیسی، آی دؤکتور، خوشا به سعادت شما. من دئییرم. خواهش ائدیرم. آی دؤکتور، تقی‌پورلا نئچه ایلدیر یولداشسیز؟ هه، 15-16 ایل اولار. 15-16 ایل. واقعاً من ده بیر 17-18 ایلدیر ایشله‌ییرم. بلی. 18 ایلین ایچینده فضای کاردا بیر فضای صمیمی یارالدیب. ائله بیر 18 دقیقه‌دیر ایشله‌ییریک. نئجه؟ زامان ائله تئز گئدیر. ماشاءالله. آدام بیلمیر کی، نه واخت ایش قوتولدو، ایش واختی. هه. نه اولار منیم رئیسیم اولاندا؟ ارادتمندم. نه اولار دؤکتور اولاندا؟ خواهش ائدیرم. اولین روز کاریدان بو کیشی مندن شوخلوق ائلر. محبتی واردی منه، بلی. باخ فضامیزا، باخ بورا. خواهش. باخ بورا. شوخلوق ائله‌مه. باخ، شوخلوق، باخ. شوخلوق ائله‌مه. شوخلوق ائله‌مه. باخ. ائله‌مه. اؤزوم اؤلوم، بونلاردی خاطری. آی دؤکتور، سنین اؤزونله 20 دقیقه سونرا ائله صمیمی‌لشه‌جک، باهم بورادا تپیکلشک. آغا، یوخ، یوخ. آی دؤکتور، آی دؤکتور، آی دؤکتور، اوزان. اوندان یوخ. آی دؤکتور، اوزان، آی دؤکتور، اوزان. اوندان یوخ. آی دؤکتور، اوزان، آی دؤکتور، اوزان. اوندان یوخ. آی دؤکتور، اوزان، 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 آی دؤکتور، آی دؤکتور. نییه ائله، بابا، دایان گؤروم. آی دؤکتور، شرمنده. دؤکتور یئرده 50 دانا گئدیر. دؤکتور، بونلار مشکل‌لر وار. من عذر ایسته‌ییرم. بیر آز ائله بیر اغراق ائله‌دیلر، باغیشلایین. نییه ائله ائلیسن؟ بلکه او اوره‌یینه گلیر، او جور ائلیسن. دوز دئییر، مشی اسماعیل عمی. من شرمنده‌یم. چوخ اؤزووه گولماق چیخاردیسان. بیه اونون اوره‌یی سیندی، دونیا اؤلوم ایتیم. صاباح بیه او دؤکتور اؤلدو. بلی، بلکه سن اؤلدون. آغزیوا داش توپلا. دونیا اؤلوم ایتیمدیر. بیرینین اوره‌یینی سیندیردین، سریعاً اوره‌ییندن چیخارت. نه جور؟ نه جور اوره‌ییندن چیخارت؟ حرکت به سمت نفری کی اوره‌یی سینیب. بو جور. آی دؤکتور، حلال ائله. آغا، بونلار نه حرکتیدیر، آغا؟ آغا، حلال ائله‌دیک، آغا. آغا، حلال ائله. دیشلر اولماسین، آغا. حلال ائله‌دی. آی دؤکتور اوزاق یولدان گلیبدی، یورغوندور. آی دؤکتور. همراهلیق ائله، بغل اوتاقدا استراحت ائله‌سین. آی دؤکتور، اجازه وئرسن، من بویورون، من ایکی دنه مشاوره ائله‌ییم، گلیم. من سن. آی دؤکتور، اتاق بغلی، اتاق VIP. چشم. گاردونو سال آلتیوا، یات. چشم. نه شیرینم. یئکه کیشی. نه‌دیر، جیققیلی کیشی؟ خجالت چک بیر آز. نه‌یه؟ اونو برای اولین باردی گؤرموسن، نه بیلیرسن کیمدیر، هاردان گلیب. شوخلوقدان خوشو گلر، گلمز. نییه باشلاییرسان شوخلوق ائلیسن اوندان؟ سن اؤزون مندن نییه شوخلوق ائلیسن؟ اگر شوخلوق پیسدیر، 13 بدر گونو شوخلوق ائلیردین ها، باجاناغیمین یانیندا دبه‌نی چیرپیردین، کلله‌مه گولوردونوز. شوخلوق پیسدیر، شوخلوق ائله‌مه‌یک. اولاً آدام موقعیت... چه لفظی، چه کلامی، چه دستی. اولاً... وقتی احترام ییغیشیلیر، شوخلوق ائله‌مه‌ریک. اولاً آدام موقعیت بیلر، بیلر هاردا شوخلوق ائلیر، کیمله شوخلوق ائلیر. او سنین دونن نمنه ائله‌دیگین شوخلوقدور دا. نئینه‌میشم؟ نئینیه‌جکدین اونا؟ سن آدام اوزونه شوخلوق ائلیسن؟ نئینه‌میشم؟ دؤکتور حشمتی یوللادیم سندن ائشیگه، نئینه‌دین؟ جماعت دئیر، من دؤکتور حشمتی نئینه‌میشم؟ هه، نئینه‌میسن؟ ایته‌له‌دیم ماشینین آلتینا. نه اولسون، ماشینین بیمه‌سی وار ایدی. شوفر منی یامانلادی، اونا سؤز دئدی. سنین دوستون ظرفیتی یوخدور، من نئینیم؟ ییغیشدیر. جنابون خانیمینلا دعوا ائله‌ییبسن، خانیمینلا دعوا ائله‌ییبسن، اعصابین خوردودور، مرخصی بدون حقوق آل، قال خراباندا. فشاری نییه گتیریرسن، وئریرسن پرسنله؟ آروادینلا دعوا ائله‌ییبسن، فشاری گتیریب وئرمه منه. خانیمینلا دعوا ائله‌ییبسن، منه ایستیلنمه. بابا، بسدیر، ییغیشدیر. به نییه، به سنین بیر دنه ناراحتچیلیغین اولور، گلیرسن منه، منیم باشیما؟ مندن سونرا سن آیری آداما ناراحتچیلیق وئریرسن؟ کیمده آروادی ایله دعوا ائله‌ییر، گلیر، حیرصی وئریر بیزه. بوی. مثلاً، سن منیم یولداشیمسان. مثلاً، منیم همکاریمسان. بو گون منیم حساس گونومدور. نمنه حساس گونوندور؟ بو گون منیم تویومدور، مثلاً. اولاً، اینسانین زندگانلیغیندا حساس گونو توی گونو دئییل، کنکور گونودور. اوشاغا الجان بیسکویت وئریرلر، 700 دنه سؤال. بیسکویت اؤزونو ساخلایانمیر. هاردان اوشاغی ساخلایاجاق؟ امتحاندان قاباق اوشاغا بیر کله پاچا وئررلر، سوغانلا یئیر، ییخیلار ورقه‌نین اوستونده، اوزانار یاتار. آمش اسماعیل، مایا قوی. خانیمینلا نییه دعوا ائله‌ییبسن؟ خانیمینلا نییه دعوا؟ بابا، اوت یئره، اوت یئره. مثلاً، بیز دئیه‌لیک. خانیملار، من خانیملارا عرضیم وار. علت بو کی، زندگانلیقدا خانیملارلا آغالارین آراسیندا دعوا دوشور، بودور کی، خانیملار کیشی‌نین تعریفین بیلمیرلر. کیشی‌نین تعریفین بیلسه خانیم، ائوده دعوا چیخماز. کیشی‌نین تعریف علمی‌سی وار. من کیشی‌نین تعریفینی عرض ائله‌ییم. خانیملار، دقت ائله‌یین. کیشی موجودی است ظریف، لطیف، حساس و شکننده. کیشی یعنی گول. خانیم دا یعنی باغبان، ائوین چیراغی، نورو، خیری، برکتی. باغبان گولدن مواظب اولماسا، گول، اوجا دئیین، گول. سیز منیم جانیم، باخین گؤرون بونون باغبانی بو شمعدانینی نه گوله سالیب. هئچ بونا خارجه‌دن کود دا گتیره‌سن، جورلنمز. مشکل نمنه‌دیر؟ نمنه اوستونده دعوا ائله‌ییبسیز؟ مشی اسماعیل، عوضی بو کی، توی گونو منه دئیه‌سن نمنه کمی کسری وار. یاپیشیب بورنوندان. نمنه؟ بورنوندان. بورنون نه‌یه؟ دئییر، آپار منیم بورنومو جراحی پلاستیکه، جیققیللات، خوشگیللشیم. بورنون؟ هه. بوی دده، بیزیم زامان نئجه بو جور اطفال یوخ ایدی؟ بیزیم زامان به‌یه خانیمین ایستیر بورنون جیققیللادا. هه، دا. بیزیم زاماندا به‌یه بورنا ال وورماق اولاردی؟ ایندی خانیملار بلانسبت بو وسعتده بورونلارین جابجا ائله‌ییرلر. بیزیم زاماندا به‌یه بورنا ال وورماق اولاردی؟ ال ووران دا یاواشجانا دالدادا. دسمالی‌نان. خانیمین ایستیر نئینییه؟ بورنون کیچیلده. بورنون کیچیلده. هه. الله اؤلنلریزه رحمت ائله‌سین. منیم اؤز رحمتلی خانیمیمدا بورون وار ایدی. الله رحمت ائله‌سین. الله اؤلنلریزه رحمت ائله‌سین. بورون دئییرم، بورون ائشیدیرسیز ها. من چوخلوق بورنونا گؤره رحمتلیگی آلدیم. رحمتلیک چؤنردی او هله، بورنو کئچردی گؤزومه. چؤنردی بو هله، بورنو کئچردی قولاغیما. قوناقزاد گلنده رحمتلیگین بورنوندان لباس آسلاردیق. بیز به‌یه زندگانلیق ائله‌ینمه‌دیک؟ بیز به‌یه بیلدیک کولر زاد یا نمنه؟ یایدا هامی گلردی، دؤشردی رحمتلیگین بورنونون سایه‌سینه. بورون کؤلگه سالاردی ها. بیر سری من گون آراسی پنجره قاباغیندا یاتمیشدیم. رحمتلیک بورنو ایله گلدی پنجره‌نین قاباغیندان رد اولاندا من دئدیم، به کسوف اولدو. بیر سری ده دریاچه ارومیه‌ده رحمتلیک اوزوردو، من ده نگهبانچیلیق وئریردیم. بیر زامان گؤردوم، قاچاقاچ دوشدو. هامی قاچیر. کوسه، کوسه، کوسه. من ده دئدیم، اولان نه کوسه‌سی؟ دئمه بس رحمتلیک بیزیم آرواد چؤنوب دالدال اوزوب، بورون کیمی اوزور، سو کسه-کسه گئدیر. هامی قاچیر کوسه. دئدیم، اولان شور سودا کوسه نه قئییریر؟ هارا قاچسیز؟ بیر نفر دئدی، قاچ، ضد شوره کوسه‌سیدیر. خانیمین بورنونون اوستونده الجان بورون زندگانلیغا دعوا سالیب. پروردگارا، او بورونلاری کی زندگانلیقلاری داغیدیر، بو بورونلاری هر چه سریعتر محو و نابود ائله. بو بورونلارین سوراخلارین مسدود ائله. بورون نئجه زندگانلیغا دعوا سالار؟ بو جور بورونو من، خانیملار، بورنونوزو پلاستیک ائله‌مه‌یین. صاباح گاز اوستونده غذا بیشیریرسن، خانیم محترم، بیر زامان گؤره‌سن ایستی ووردو، بورنون اریدی، دامدی سوپون ایچینه. الیوی آتاسان بورنووا، گؤره‌سن بورنون یوخدور. آی بالا، منیم بورنوم هانی سوپون ایچینده؟ ایسته‌ییرسیز بورنونوزو دا اللشدیره‌سیز، زیربنایی مهندسی، آشاغینی وئرین بتون‌آرماتور ائله‌یین، آشاغیلاری تجاری دوکان چیخاردین، اوستونده ساختمان مسکونی ائله‌یین. الینیزه ده پول دوشنده ایکی طبقه ده آتین اوستونه. مشی اسماعیل، استفاده ائله‌دیک مطالبیزدن. محبت بویورون، اگر مریض وار، بویورون گلسینلر. اعصابین قاریشدی؟ خیر، اصلاً اعصابیم کلاً یئرینده دئییر، باخ. دئییرم کی، بایاقلاما بلیتی هاردان، دؤکتوره بلیتی هاردان آلمیشدین؟ نمنه بلیتینه؟ هواپیما بلیتی. هواپیما بلیتی فرودگاهدان. فرودگاهدان آلمیشدین. بلی. سنه من مگه دئمه‌دیم کی، شفق‌کشدن آل؟ هاردان؟ شفق‌کشدن. شفق‌کشده بلیت وار به‌یه؟ به نمنه وار به، به نه، ال سس آتیر. ای وای، شفق‌کش، ای وای، ای وای، یادیمدان چیخدی. گئدرم اورادان آلیم. بیر دنه آز اوخو، اعصابیمیز هله دینجلسین، سونرا دانیشاق دا. دئییرسن بیر دنه ده من اوخویاندان سونرا اؤز افتخارینیزا چپیک چالین، اوخویوم دا. هر کیم وام آلیب، اؤز افتخارینا چپیک چالسین دا وام آلانماسین ان‌شاءالله. مریض نییه یوخدور؟ مریض شماره 1. گل. و نییه، اولا، نییه ائله ائلیسیز؟ باخ، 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 مطب ووردونوز بیر-بیرینه. باخ، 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 شوروی پیشیگینه اوخشور، باخ. اده، بورا هارادیر؟ باخ، باخ، باخ. اده، باخ، اده، اده. نییه ائله ائلیسن؟ اده، بورا هارادیر؟ پی، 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 پی. باخ، باخ، باخ. ائله بیل کئچینی برقی توتوب. باخ، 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 آغزی‌نین سویونو چیخاردی، گؤر هارایا آخیر. بابا، آهنگین وسطینده فاز منفی نییه وئریرسن؟ هله سنه من نول دا وئره‌جم. سنین برقیوی اؤزوم تأیید ائله‌یه‌جم. باخ، پروردگارا، بو جوره‌نسه اؤزون جوره‌سن ده. بونو نییه یوللاییبسان بورا؟ بونون بیز هاراسینا باخاق؟ باخ، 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 باخ. باخ، باخ، باخ. باخ، باخ، باخ. باخ، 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 باخ. تشکیلاتین گؤر نئینیر. باخ، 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 باخ. باخین بونون انگینه. باخ، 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 بونون انگی. وای دده! بابا، وای دده! نییه ائله ائلیسن؟ منیم بیغیم زویوب بونون انگینه. باخ اورا. آغا، آمش اسماعیل. بیغ یئنیر بالا-بالا آشاغییا. آمش اسماعیل. جانا. آ مریضدیر. مریضدیر، بلی. اگر مریضدیر، منله مشاوره ائله‌یه‌جک. خدماتا نیاز اولسا جنابینیزی چاغیریرام. بویور، تمنا ائدیرم، قوی من اوننان دانیشیم. آغا، آغا، ایلش. او ایلشه بیلسه ده سنین مطبووه نییه گلیر؟ او ایلشنمیر کی، گلیب دؤکتوره ده. آغا. اونو گرک من ایلشدیرم. ایلش. اده ایلشیرسن، یا ووروم عفونت ائله‌یه‌سن. یئری گؤروم. آغا. ایلش. یئری. بو گئجه. یئری. خیر، سیز والله بو گئجه، آغا. سیز تحریک ائله‌مه‌یین، بیله‌سین وورماز. گل ایلش، تمنا ائدیرم. گل ایلش، تمنا ائدیرم. نییه ائله ائلیسن؟ نییه ائله ائلیسن؟ نییه ائله ائله‌یه‌جک؟ سفئهدیر ده. آغا، گل اوتور. چشم. چینی میغمیغییا اوخشور. ایلش. اوتور یئریوه. آغا. بویورون، تمنا ائدیرم. آغا، دؤکتور هانکیسین؟ من خدمتینیزده‌یم. سیز. دؤکتور اودور، باخ، ایزوقام گئین. چشم. خدمتینیزده‌یم. ایزوقام گئیمیسیز. بویورون، تمنا ائدیرم. نمنه، بویورون، سیز بیر تیکه وورون، بیز ده گل. نه‌یه تشریف گتیرمیسن بورا؟ آها، ایندی یادیمدا. آغا، بو جوری. وورما. سنی الله ووروب دا، سنی وورماغا یئر قالیر. چشم. بویورون، تمنا ائدیرم. من عرض ائله‌ییم خدمتینیزه. آغا، نییه ائله ائلیسن؟ والله بو جوردور، آغا. بابا، سندن ایش اولان یوخدور آخی. بو جوردور. آی محترم، آی محترم. عزیزیم، عزیزیم. نییه ائله ائلیسن؟ عزیزلر، صاباح روزنامه‌لر یازاجاق: «جوانی در مطب به هلاکت رسید.» اده، ائله وورورام ها، 6 آی برعکس یئریه‌سن ها، بیر یومروق چکرم کتی یومروغا بئلیوین آراسیندان. چشم، چشم. غلط ائله‌میشم. آغا، عزیزیم من. آغا، اونون سندن ایشی یوخدور کی، مندن سیز دانیشسین. صحنه جمهور آغا، بیر دقیقه. ایشین او، راحت اول، هئچ زاد اولماز سنه. والله کی. بویور، تمنا ائدیرم. چشم. من عرض ائله‌ییم خدمتینیزه. بنده 85 فقراده ازدواج ائله‌میشم. الله تعالی قبول ائله‌سین. بلی. منیم 65 یاشیم وار، بوراجان 35 فقره چک یازانمامیشام. سن بئله اقداماتی نه جور انجام وئریبسن؟ به سختی، آغا. به سختی؟ بلی. آغا، 85-ین ده بیر یئرده ساخلیسان؟ خیر، تویوق دئییرلر کی. ان‌شاءالله کی، 85 ده موفقدیر. خانیمدیلار، هامیسی دا ناموفقدیر. طلاق وئرمیسن؟ هامیسینی طلاق وئرمیشم. نییه؟ موددور. من آتیللام دوشرم بئله مودون ایچینه. آغا، نه دلیل باعث اولور خانیملارینیزی طلاق وئریرسینیز؟ والله خانیملار منن شغلی ایله جور گلمیرلر، آغا. نه کاره‌سیز؟ من ده خواننده‌یم. ائیواه! ائیواه! من ایندیه‌جن بیر دنه خواننده‌نی بو جور یاخیندان دیمدیکله‌مه‌میشدیم. سن آقای سوسی مانکنسن؟ خیر، سس دئییرم. کیمسن به؟ من ده حامد تورآتانام. حامد تورآتان، بیر دنه بورادا تور آتا بیله‌سن؟ ائیواه، شرمنده، تور آتان یئریم خراب اولوب، آغا. اولان، دو اوخو با. دو اوخو. اوخویوم؟ بورادا. یو، چیخ منیم پیسریمه. یئر وار. یئری اوخو. هله یئره باخیر. آی دکتر، اجازه وار؟ اوخو، اوخو. خوی توخومونا اوخشور. بیر دنه اوستادیز، اللر، اللر. اللر، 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 اللر. ماشاءالله، ماشاءالله. عروس داماد سالونو، اللر. اللر، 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 اللر. بدوارث، بی‌وارث سالونو، اللر. بدوارث سالونو ال چالدیرارلار. آمما گؤرورسن، چالیرلار دا. نییه خراب ائله‌ییرسن؟ بلی، اخیراً تهراندا بیزیم بیر دنه کنسرتیمیز وار ایدی. هادی، آیاغیم ترلتمه! آقا، نییه ائله ائلیسن؟ ال-آیاغیمی ترپتمه، صاباح بونون بیر ننه‌سی بیر کاسه آش وئردی، آپارام ساحه‌یه. آقا، بو اوخوماغین شیوه‌سی بو جوردور، باخ. آشین کاساسی دا جیریلار. ال-آیاغیمی ترپتمه. ال-آیاغیمی ترپتمه. بابا، او دیلینن دئدی. پی. بلی، اخیراً تهراندا بیزیم بیر دنه کنسرتیمیز. آقا، بیر زحمت ال-آیاغینیزی تپدین. نییه؟ ال-آیاغینیزی دربدنده هزینه‌سی آشاغیدیر، مقرون به صرفه‌تردیر. چشم. دربتمر آقا، دربتمر. آهنگ سانجی دا قاتدیم. ووکال بای حامد قاراتان. آره، البته، الحق، حقمی. دی جی مهران. گئچه صفی دفتر فرزدی. دیر، من ناخوشم، یوخوما گلیر گونده دوشان. دیر، من ناخوشم، یوخوما گلیر گونده دوشان. حالیم خراب اولور، نفتر یوخدور مندن حال سوروشان. گؤتور، بونون حالی خرابدیر، بونون حالین سوروشان یوخدور. دی جی حامد قاراتان. آره، البته، الحق، حقمی، چونکی دفتر 60 صفی پرزدی، بابا نامه. منی ابله. ساخلا، ساخلا. جورلندیم ها، گئنه جورلندی. آقا، هارا به؟ جورلندی. جورلندی. نییه ائله ائلیسن؟ دؤهدور، دؤهدور، من ناخوشام. گئجه دده‌م توتموشدو دوشان. او! نییه ائله ائلیسن؟ اونا دئیرلر دلی درمانی. دلی‌نین اؤز اداسینی چیخارتسان، یا جورلنر، یا قاچار. بو قاچدی. بلی. الو. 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 جان، بویورون، آقای دؤکتور. بلی، بلی، بلی. جانا. نه اولوبدو؟ فامیللرینیزدن بیری ایسته‌ییر استخدام اولسون. آها. کاش من ده استخدام اولایدیم. دور از زور، یئنه استخدامدا سوتوم آغ اولور. حق‌الزحمه گرک 10 نفرین ایشین گؤره. منیم الیمدن نه گلر، آقای دؤکتور؟ سلام علیکم، قارداش، کئف احوال؟ چشم، یوللایین گلسین. فرم تست هوش ایسته‌ییرسینیز. یوللایین گلسین، فرمولانی من وئریم، گتیریم. تشکر ائدیرم. ممنونوم، مرسی. مطبین آشاغیسیندان بیر دنه سیبیللی کیشی کئچدی. زیرزمیدن. طبقه یکدن. یا الله. آخی. سلام. آی دده. یا الله. آ، چوخالدی دا. گذشته، بیر آز پیلله‌لریمیز بیزیم نه‌دیر؟ بویورون، عمی‌جان. سلام علیکم. سلام علیکم. سلام، کئف احوال، قارداش؟ یاخشیسان؟ قوربان کم، بویورون، ایلش. یا الله. بوردا. یوخ، اوتور منیم بوینومدا. زحمتلی‌ییم بالاسی، اوتور دا باخ. یا الله. کئف احوال؟ خوش گلمیسینیز. دؤکتور کیمدیر؟ دؤکتور اودور باخ. بس سن نه‌کاره‌سن بوردا؟ من شماره وئررم، او لواشا گئین دؤکتوردور. شماره وئرن، سنین اوتاغین زادین. توش لواشا گئییب، بو دؤکتوردور. بودور. من خدمتینیزده‌یم. آی دؤکتور. تمنا ائدیرم. بویورون، خواهش. گل یوخونا گؤروم. خدمتینده‌یم، بویور. آقا. سانا. چوخ یاخینا گلمه، ائله او اندازه گؤرر. منیم دئییم. بلی، نییه دئیه‌مه‌یه‌سن؟ بویورون. منیم ائله بیر رطوبتیم چوخالیب آخی. رطوبت نمنه‌دیر؟ یا نمنه؟ شئهین باسیر ائشییه دا. نئجه شئهین باسیر ائشییه؟ منظورو بودور کی، آی دؤکتور، ائله بیر قارپیز زاد یئییر، حتماً سحر دورور، دؤشه‌یین اوستونه بیر دانا یئکه دایره سالیب دا. بلی، او جور بیر او جور. دایره‌سی بیر آز بالاجا اولور. آها. آمما دایره اولور ها. سیزین بو سنینیزده احساس ائدیرم کی، بو بیر آز نادر ناخوشلوقدور. بو سنده من آی دؤکتور، اونو دئییم. بلی، بلی. آ، بیر زحمت، سن خرجیوی دؤکتورده زاددا باتیرما. 10 متر نایلون آل، وئر اوشاقلار بیر لفه جیلیتله‌سین. آقا، بو سنده بونو جیلیتله‌مک. هه، جیلیتله‌سه‌لر جیلیت. من احساس ائدیرم، سویوقلوق ائله‌میسن سن. سویوقلوقسا دا ائله بیر شئی یئمه‌میشم. بیر شئی یئمه‌میسن؟ یو، ائله کئچن هفته فقط بیر بئش-آلتی دانا قارپیز یئمیشم. بئش-آلتی دانا قارپیز. بئش-آلتی دانا بالا قارپیز دا. مثلاً، نئچه کیلو اولار دا رس؟ 27، 28 کیلو. هره‌سی. هن ده. مطمئنسن کی، بونلاری سن یئمیسن؟ یوخ، آروادلا ایکیمیز یئمیشیک. ایکیز، آروادلا ایکیز اونون رطوبتی ده چوخ ایدی، اونو گتیرنمه‌دیم. آها. او کپک قویوب، او قدر آ مسمان، بونا سن یئتیشمه‌لیسن. درمانین ائله گئتسین. سیز ائوی وئرین، آییق ائله‌سینلر. گل اَیلش. ایکی کلمه سنن بیر اختلاف ائله‌یک دا. اختلاف؟ نه دئیرلر به؟ مشکلون نمنه‌دیر؟ منیم رطوبتیم چوخ اولور. رطوبتین چوخدور، دو گون قاباغیندا قورو دا. آخی ائشیکدن دئییر کی، ایچریدندیر وار رطوبت. داخلی‌دیر. نوبات چایی قئینت، نوبات چایی. یوخ. سویوقلوق ائله‌ییب سنده. آها. نوبات چایینی ایچندن سونرا فیکیر ائدیرم جورلنه‌سن. البته، بیر نفر ده سنه تای ایدی، اؤلدو. ای. ائله بلی، داوام گتیرمه‌دی، ائله اؤلدو. بورا باخ گؤروم، نظریوه، مثلا، بیر پوشاشدان، زاددان چاره قیلماق اولار، او جور. قارداش، بورا مطب دؤکتوردور. بورا نمنه گلیبسن؟ دؤکتور مملکتین واختینی آلیبسان. بو آ، بیر دقیقه، بو دلی دؤکتورودور. دلی‌یه باخار، صفحه‌یه، دلی‌یه. بیرین کی، رفتار دلی‌یه. سن او عاغیللی‌دیر. کیم؟ اولان ایکی یاندان آروادینان هره‌سی 50 کیلو قارپیز یئییبدی. اؤکوز یئسه‌یدی، پاتلاردی. داهی مشکل نمنه؟ من گئدیم آروادی دا گتیریم گلیم. بلی، بویورون، سیز گلینجن او بیریسی دؤکتور کی، داخلی‌یه یئتیشر، گلر. بویورون، تؤمنی. سیز بیر دانا سیم چؤکه‌سی آماده‌له‌یین. نه‌یه گؤره؟ آخی آرواد بئله قولو، قیچی زادی کپک باغلاییب، پاسلانیب. آغا، اؤتور ائشییه اونو. آ، بویور دا من ائلیرم. بویور. خداحافظ. نه وار؟ ائله ده باخیر کی، ائله بیل دوغرودان دؤکتوردور. اورادا مواظب اول، خواهش. گل گئدیم. ژاپونی بیته اوخشور. آی، آ مسمان، من یوبانمیشام. مریض شماره بابا، مریضی نه‌یه چاغیریرسان؟ مریض چاغیرما. یا الله، قارداش، یا الله. بابا، من ایسته‌ییردیم گئده. قوربان اولوم. ها، وار نه؟ ها، از اون لحاظ. یا الله. یوخودان نه جور قالخیب گلیب بورا، ها؟ یوخو تومانی ایله گلیب بورا. رحمتلیگین بالاسی، آدام ائشییه چیخاندا بیر ائشیک تومانی گئیر. یوخو تومانی ایله نه‌یه گلیبسن بورا؟ سلام، قوجا. سلام، جوان. قوجا شهو. ساغ اول، جوان. بونون هاراسی یوخو تومانیدیر؟ آدام ائشییه چیخاندا بیر دنه ائشیک تومانی گئیر. بو یوخو ائو تومانیدیر. بو ائله ائشیک تومانیدیر. یوخو تومانیدیر. اؤزوم اؤلوم بو ائله زاد دئییر. ائشیک تومانیدیر. ائشیک تومانی بیر یوخو تومانی بئله اولماز کی. نه جور اولار؟ یوخو تومانی‌نین بوردان بئله‌سی اولماز. بوردان دا بئله‌سی اولماز. آها. قالار بیر شیریق. اؤزون نئجه‌سن، قارداش؟ ساغ اول، نه وار نه یوخ؟ کئفینه احوالین؟ قوربان کسیم، نه وار نه یوخ؟ قارداش، بو دؤکتورو آختاریرام، دؤکتور هاردادیر؟ دؤکتور اودور، باخ. هانی؟ اودور، باخ، ایزیقام گئییب، باخ، کیشی. کیم؟ دؤکتور تقی‌پور. سلام علیکم، قارداش. سلام علیکم. کئفین احوالین، قارداش؟ ارادتمندم. نه وار، نئجه‌سن؟ خوش گلدین. قارداش، من بو دؤکتورو آختاریرام. دؤکتور یامان زاد. من خدمتینیزده‌یم. هه؟ دؤکتور منم. نه‌یه گولورسن؟ من بو جور گولومسون آدامدان ائله خوشوم. نه‌یه گولدون؟ نه‌یه گولدون؟ بو دؤکتوردور. هه. نه اولوب؟ نه‌یه گولورسن؟ هه، بو دؤکتوردور. دؤکتور. نه اولوب؟ هه، نه، من، هه. وای! هه، هه. واللهی بو نه؟ نه اولوب؟ ائله بو دؤکتوردن سونرا هر زادا اوخشور. ائله بونون قیافه‌سینه باخ. نئجه؟ ائله بو دؤکتوردور. هه، بو دؤکتور. ائله دؤکتوردور بو. بلی. ائله بو دؤکتوره اوخشامیر، بیلیرسن نمنه‌یه اوخشور؟ نمنه‌یه؟ هه، بونا بیر قیرمیزی رنگ ووراسان. قیرمیزی رنگ؟ قیرمیزی رنگ ووراسان. آها. بئله دایان قارداش، دؤکتور. بئله ده قیرمیزی رنگ ووراسان، باشینین بوراسینا دا بیر لولوک قویاسان. آها. نمنه‌یه اوخشار؟ نمنه‌یه؟ یوخ، آفتافی‌یه یوخ، آفتافی‌یه اوخشاماز. نمنه‌یه؟ قیرمیزی رنگ ووراسان، باشینین بوراسینا دا بیر لولوک قویاسان، آند اولا آللاها، بیلیرسن نمنه‌یه؟ نمنه‌یه؟ او محرمین سس قابلارینا اوخشار. وای دده، دوز دئییر، دوز دئییر. از قضا دونن گئجه ائوده من بونو سیخیردیم سالاتا. دونن گئجه ائوده من شام یئینده بونو سیخیردیم سالاتا. جانین یانسین. دوز دئییر، یعنی، اگر دؤکتور اولماسا، شاهی ایله کلم بیر تومنه دیمز. گئجه من دؤکتورو سیخیردیم سالاتا. بو گؤر نه سفئهدیر، قیرمیزی سسو سالاتا سیخیر. والله. سیخیردیم او سالاتا. ساغ اول، ساغ اول. ساغ اول، ساغ اول. نه وار نه سس قابی کئفینه. دؤکتوره باخ. جانین یانسین. قارداش، سن بئله منه یامان آشنا گلیرسن، یامان تانیش گلیرسن، سنین سویون منه یامان شیرین گلیر. چؤن گؤروم. هئچ، ناخوشلوغون وار، نه ائله‌میسن؟ قورخوسان به. بورچ ائله‌مه ده، من بورچ. یئتر کی، سن بیر دنه بورچدان قورخورسان، ها؟ سن اوچ‌خطلی دئییلسن. اوچ‌خطلی‌یم. گل گؤروم بورا بیر. اوچ‌خطلی‌یم من، اوچ‌خطلی. سن ده اوچ‌خطلی‌سن؟ بوی، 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 قادار. سن اسماعیل دئییلسن. هه، اسماعیلم. دؤکتور، من بونو تانیرام. بونون کل فامیللرینی تانیرام، بونون نکی وارینی تانیرام من. تانیرسینیز؟ آند اولا آللاها، بو یامان کیشیدیر. بلی، بلی، بلی. بونون نکی وار، یامان ننه‌سی وار ایدی. آللاه رحمت. آللاه رحمت ائله‌سین. آللاه رحمت. یامان ننه‌سی واردی. بونون ننه‌سینی من آخی بئله یامان تانیرام آخی. بلی. باخ گؤروم منه، سن بیتدی مرضیه‌نین اوغلو دئییلسن. آللاه رحمت ائله‌سین. اؤلدو ده. رحمتلیک ننه‌سی معروف بیتدی مرضیه ایدی، یامان دا آرواد ایدی. بلی، بلی. بونلار آخی، بونلار 32 قارداشدیلار، 22 باجی. بلی. 32 قارداش، 22 باجی. بابا، اینسان او بئله زایمان ائله‌ینمز. آند اولا آللاها، ننه‌سی اؤزو دئیردی. ننه‌سی دئیردی ائله بالا، الیم بوشا چیخاردی، دوغاردیم. دئییر، ائله گئدردیم چشمه باشیندا، پالتار یوواردیم، دوراردیم الیمده، آیاغیمدا، دوغاردیم، دوراردیم آیاغا. گئدردیم، قاب یوواردیم، دوراردیم آیاغا، دوغاردیم، دوراردیم آیاغا. دئییر، آروادلارلا دانیشاردی، باجی، باجی دئسین، نه وار، نه، نه‌ترسن، نه قاره‌سن، نه قاره، نه وار؟ اجازه وئر، باجی، من الیمده بیرین دوغوم، گلیم دانیشاق دا. دئییر، هله بیرین دوغاردیم، بیرین بوغاردیم. بونون ننه‌سی ایله دده‌سی هله بیر-بیری ایله کوسولو ایدیلر، ها. گؤر، بونلار بیر-بیری ایله کوسولو اولماسایدیلار، بونلار نئچه دنه ایدیلر؟ باخ گؤروم منه. هه. منیم ننه‌م دوغوب، سانجیسین سن نییه چکیسن؟ هه، قدیمدن دئیرلر، بنی‌آدم اعضای یکدیگر را، یوخ، بنی‌آدم اعضای یکدیگرن. قدیمدن. بلی. نه‌ترسن، کئفینه؟ ساغ اول، نه وار، نه، نئجه‌سن؟ آغا، آغا، آغا. دوزه معلم. بیز اوچ‌خطلی‌ییک، سرعته قویساق هئچ کیم بیلمز نه دئییر. یوخ دا، دا اؤز لهجه‌ز قوی قالسین، بیزیم دیلیمیزده دانیش. منی تانیدین؟ یوخ. آبی، باخ گؤر. ای وای، من سنین، سن دلی خدانین اوغلوسان. هه ده، ده. آی، بو اوشاقلیقدا منیم ننه‌مین بیتلرین یئیردی. ای وای. بیلمزدیم کی، دئیردیم، به چیشمیشدی. آند اولا آللاها، ائله یئیردیم، دئیردیم، به چیشمیشدی. هله قویونوموز واردی، داواریمیز واردی. گئده-گئده قیریلاردی، دئیردیم، به کاکائودور. آتاردیم آغزیما، یئیردیم. ائله ده قوه‌لی اولموشوق دا، نه به؟ نه وار، یوخ، نه عجب؟ قوربان کسیم، نه اولوب؟ هه، بو جور، نه اولوب؟ آللاه بد وئرمه. آللاه بد وئرمه‌سین. نه اولوب؟ آللاه ناراحتچیلیق وئرمه‌سین. نه اولوب؟ دئییب گولمه‌ییمه باخ، به، باشیما بیر اویون گلیب، آند اولا آللاها. یامان اویون گلیب، به، باشیم، آند اولا آللاها، یامان اویون گلیب، به، آللاه باشیم. یامانلیق وئرمه‌سین. نه اولوب؟ عزیزترین دوستوم الیمدن گئتدی. وای، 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 وای. ادریس اؤلوب. یوخ، بابا، کاش ادریس اؤله‌یدی. چوخ چتیندیر. سرستانین اوغلو اؤلوب. یوخ، بابا، کاش سرستانین ائله اؤزو اؤله‌یدی. اوشاقلیقدان ائله بیر آدامدی، اوشاقلیقدان اونونلا بؤیوموشدو. وای، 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 چوخ چتین. وای، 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 وای. کیمیا اؤلوب. کیمیا، کاش کیمیا اؤله‌یدی. کیم اؤلوب؟ آغا، کیم اؤلوب؟ آی، اوشاقلیقدان بیر بؤیوموشدوم. کیم اؤلوب؟ ائششه‌ییم اؤلوب. اؤزوم اؤلوم، یامان ائششکدیر، بو. اولان، بو بیزی سرییب. اولان، ائششک ده، آخی، نه اولسون، هر یئر ائششکدیر، بیرینی آل قوی یئرینه ده. آی، یامان فرقلی ایدی. اونونلا جاده‌ده گئدردیم، قاباقدان گلن ماشینلارا گؤز وورار کی، دالدا افسر یازیر، آخ. اهو. اؤزو ده عرس‌پیله ایدی. عرس‌پیله ایدی. آغا، باخ گؤروم منه، نه جور اولدو، اؤلدو بو؟ والله ائله بیله‌سن، بو قاباقدا گئدیردی، من ده بونون دالیسیندان قاچیردیم. خوب، خوب. بو کی قاباقدا جاده‌ده گئدیردی، سرعت ایله گئدیردی. بلی. سرعت ایله گئدنده بؤردن بیر ماشین چیخدی. بلی، بلی. بؤردن بیر ماشین چیخدی، بو ائششه‌یه بیرین ووردو. آند اولا آللاها، ائششک گئتدی گؤیه. وای، گئتدی، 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 گئتدی. آهو! آغا، او ائششکدی گئدیر گؤیه، یا موشکدی؟ آ، بو هسته ائششکدی آخی. خوب. هه، گئتدی، گئتدی، گئتدی. گلدی بو طرفده یئره بیر یاریم متر قالاندا بونا بیر پیکان ووردو. هه، بو پیکان ووردو، ائششک قالخدی گؤیه، گلدی بو طرفده یئره دوشنده بونا بیر مینی‌بوس ووردو. هه، بو قالخدی، گلدی بو طرفده یئره دوشنده بونا بیر اوتوربوس ووردو. هه، بو بیر ده گئتدی، قارداش، ساخلا گؤرک. سنین ائششه‌یی ماشین وورماییب. سنین ائششه‌یینن والیبال اویناییبلار. ائششک 20 دقیقه‌دیر گؤیده‌دیر، او پاس آتیر اورا، پاس آتیر اورا. ائششکدیر یا پینق‌پونق توپودور؟ گؤیدن گلدی، دوشدو جاده‌نین قیراغینا، پارت، پیرت، زارت. یئریدیم قاباغا. هه. باشینی آلدیم، قویدوم دیزیمین اوستونه. هه. او گؤزل گؤزلری ایله باخدی منه، دئدی: «قارداش،» دئدی، «من اؤزوم هئچ، بالالاریم یئتیم قالدی.» نامرد اوغلو. وای دده، وای. آی دده. اولسون دا، آغلاما، گل اوتور بورادا. آی دده، آی. قارداش، گل اوتور بورادا، ناراحت اولما. آی دده. آغا، ناراحت اولما، نه دده. یامان اولاغیدی. چیمنلیکده اوتوراردیق بیر-بیریمیزله. ایکیمیز اوتوراردیق چیمنلیکده. هئچ کس اوندان منی سئچمزدی. نییه؟ ائله بیر-بیریمیزه اوخشاردیق. آغا، یامان اولاغیدی. الله یامانلیق وئرمه‌سین، ایرادی یوخدور. الله صبر وئرسین بیله. ولی منیم بیر مهم ایشیم واردی، بیر تویومدو منیم. تویوندو؟ بلی، بلی. منیم ده تویوم اولاجاقدی، اولمادی. نییه؟ و ائششه‌یین حضورو دوشدو قاباغا، دئدی، گئت. دئدی، دا قوی قیرخی‌زاده چیخسین. بلی. ان‌شاءالله دوزه‌لر. بلی. آغا، منیم رحمتلی اؤزو ده هامییا دئمیشدی، خاطر، من اؤلندن سونرا خاطر ساخلامایین. یوخ. اوزونوزو آچین. باخ، گؤروم منه، سنی دؤرد حشمتی یوللاییر. هه، من ده ائولنمک ایسته‌ییرم. نه آغایدیم، بو ائولنیر. من نه ائله‌ییم؟ نییه ائولنمیرسن به؟ ائولن ده. هه، تاپامیرام دا، نه به؟ نه جور آدام آختاریرسان؟ گئت قاپیسینی بیر دنه مدروز قیز آختاریرام. مدروز؟ هه. مدروز قیز نه جور اولار؟ مدروز نمونه بارزی، بیر دنه دختری مدروز. دختری مدروز؟ دؤرد دنه سوموک، بیر روکش. یعنی منه؟ یعنی باربی، یعنی قیز گرک 20 کیلودان چوخ اولمایا. یوخ ها، قیز آلدین آغیر سنگین، 300 کیلو گرک وزنی اولا. یعنی منه 20 کیلو، صاباح بیر یئللی هاوادا آروادی یئل الیندن آپارا، گؤیدن آرواد توتوب یئندیره‌جک یئره. هه، ایپینن باغلارام جا کیلیدیمه، یئل آپارانماز. آها. صاباح دا گئتدیک داغا، دریا کنارا، وورورام ایپه، قووزارام، خلق بادبادک یوللایاندا من آروادی یوللارام گؤیه. چوخ دا دانیشدی، وئریرم، یئل آپارار. دؤرد دنه سوموک، بیر روکش، آمما باش گرک بئله اولا. باش نییه او جوردور؟ مددور دا، نه مددور؟ مددور. مددور، هه، مددور. مد؟ هه، مددور. بیر دنه توکلری بیریرلار، گتیریرلر بئله. آها. بیر دنه اونون اوستوندن او مسکن مهرلردن وورورلار. مسکن مهر، نه منه؟ او گوللو گیره‌لره من مسکن مهر دئییرم. آها. کلیپس دئییرلر، میلیپس دئییرلر، نه دئییرلر؟ اوندان بئله باش، ائله بیر باشا بیر کله‌قت قویوبسان، ال جاندا بیر شئی ساللانا دا دئییرلر روسری‌دیر. توکلری ده بورادان پؤفولده‌دیرلر ائشییه. ووی، ووی، ووی. ائله سوزه-سوزه کی، آندان آللادان وئریرلر. قارداش. دؤرد دنه سوموک، بیر روکش. دؤرد دنه سوموک. آمما گرک قاشا، قاش. مهمدیر، قاش مهمدیر آرواد. قدیم آدام قیزین اوزونه باخاردی، بیلردی بو اره گئدیب یا یوخ. قاشدان بیلینردی. قدیم قاش اولاردی ها، ائله بیر ایکی تیکه موکت یاپیشدیریبسان. هه، ایندی قاش یوخدور کی. اولان دا یاریسینی قیرخیرلار، یاریسی تتودور، یاریسی مداد. اونو دا قیزلار ایندی گله، دا یاغیشدا زاددا ائشییه چیخمایالار. یاغیشدا چیخمایا، نییه؟ اؤیره‌لی من گئتمیشدیم ائشییه، تهرانا گئتدیم. بیر دنه قیز گؤردوم، الله، نه قیز، نه قیز. آها. گئتدیم قاباغا، دئیم: «قیز، سنین آدین نه‌دیر، سن کیملردنسن، سن کیمسن؟» ایلدیریم چاخدی. آها. یاغیش یاغدی، بیردن قیز یوخ اولدو. هه، آمما قیز، دختر. هه، دختر، هارداسان؟ دختر گؤردوم، یوخدور. نه اولدو به؟ دئمه بس قیز دئییرمیش، کلاً رنگیمیش. یویولدو، یویولدو. دوزدور، قدیم زامان قاش اولاردی. الله اؤلنلریزه رحمت ائله‌سین. منیم اؤز رحمتلیک ننه‌مده قاش وار ایدی ها. الله رحمت. قاش دئییرم ها، ائله بیر کت فرش. من یادیما گلر، ایلده ایکی سری رحمتلیگین قاشلارین یوللاردیق قالی‌شویی‌یه. هه، منیم اؤز خالام، قاشلاری ائله بیر چمن مصنوعی. هفته‌ده ایکی جلسه توپ اویناردیق. مسخره‌بازلیق ائله‌مه، قاشدا نئجه توپ اوینارلار؟ یو، قاشی وئررلر قالی‌شویی‌یه. دوره خامدی، دئییرسن، به من دئینمرم، دئییرسن، گئدیر ده، نه، نه. اوندان سونرا کیرپیک. قارداش، ایندی کیرپیکلر بئله اولوب. بیلمیرم، بئله ده کیرپیک اولار. بونون بیلمیرم دیبینه چوخ سو وئریبلر. بونون کودونا چوخ یئتیشیبلر. بئله ده کیرپیک اولار. اؤیره‌لی بیر خانیم گؤردوم. ائله ایکی دنه کیرپیک چالیردی، اوچوردو. هئچ هلیکوپتر بئله قالخانماز. هوایی خانیمدیلار دا، هوایی‌دیلار. بونلارا کیم یئتیشیر؟ فیکیر ائدیرم نیروی هوایی یئتیشه. هه. اوندان سونرا دوداق، ایندی لؤه دوداق، دوه دوداق موددور. هر کیم بئله اولماسا مود دئییر، بو موددور. آی، یا نمنه خانیم، پولون وار، آپار قوی بانکا دا، نییه آپاریرسان دوداقلاری تیوبلس ائلیسن؟ اونون دا بیر زادی وار دا، نمنه، خیری وار؟ اونون دا بیر منفعتی وار، خیری وار. اولاً، بو دوداق سودا بوغولماز. بوغولماز؟ خیر. ائله گؤیده قالار، باخ، بئله سودا. دوداق ساخلار، توپ کیمی‌دیر. آها. اوندان سونرا ایسته‌دین گیردکان سیندیراسان، قوی دوداغین آراسینا، پیرت قوی سینسین. آها. اوندان سونرا، قارداش، سن بیر دنه دئنه. یوخ، ائ؟ ائ، کئچی سسی چیخارتما کی. بالا دا، من اوندان آرتیق ائله‌ینمرم. باخ، گؤردون؟ من ده دئییم. ائله؟ گؤردون؟ بلی. بیزیم سسیمیز، معمولی آدامین سسی بو جور چیخار. آها. آمما اونونکی... هه، او خئیری اودور. هه، خئیردیر ده، نه به؟ چوخ یاخشی اولور. آی، من اسماعیل. او یا، او سسی چیخارتماق. من یوبانمیشام، گئدیرم. خوب. گئدیرم، گئدیرم، من بو گون عرض ائله‌دیم، تویومدور، خواننده تاپانمامیشام. تویوندور، هه، خواننده بیز اؤزوموز. سن منیم او ایشیمی حل ائله، امضالا. آغا. من اسماعیل ده اوخوسون، من ده اوخویوم، تویومو یولا سالاق دا، نه؟ آغا، اوخو گؤروم، نه جور اوخویورسان؟ اسماعیل، بیرینی اوخو گؤر، من نئجه اوخویورام. من ایندی اوخودوم، اؤز افتخارینیزا چیخین. Vocal by اسماعیل پتیفر. Arrange by فریبرز خاتمی. ناظر by محمد پرتوی. شاعر by بهمن بهشتی، مجری by. روزای سخت نبودن با تو، طلب مردم و ماشاءالله. تجربه کردم. اللر هانی؟ داغ دلم که بی تو، یاشاسین، تازه می‌شه. هم‌نفس اولدوم پنیر چؤرکینن. تویو ابرا که می‌خوای سرسری از من رد شی. آسمونو بی تو خط خطی کردم. نه جوری می‌تونی گوگولی پک شی، نه جوری می‌تونی گوگولی پک شی. سکوت قیمتو بشکن و برگرد، نذار این فاصله بیشتر از این شه. نمی‌خوام مثل گذشته که رفتی، قیمت گوگولی بیشتر از این شه. سکوت قیمتو بشکن و برگرد، نذار این فاصله بیشتر از این شه. نمی‌خوام مثل گذشته که رفتی، قیمت گوگولی بیشتر از این شه. ناراحت اولدو ائله. تویو. نه اولدو بونا؟ تویو. ناراحت اولوبسان. نییه؟ ایندی نه‌یه ناراحت اولوبسان؟ من ده دوننلری ایکی دنه تویوق قیچی آلمیشدیم یئیم. آها. اونو دا پیشیک آپاردی. ائیواه. آی دده، آی. آیاقلارینیز آغریمیر. الله اؤلنلرینیزه رحمت ائله‌سین. سکوت، سکوت. الله امواتیزا رحمت ائله‌سین. آیاقلارینیز آغریماسین. قوربان کسیم. سکوت. قیمتو بشکن و برگرد. نذار قیمتی گوگولی بیشتر از این شه. تویوق جان، بودووو یئییم، تویوقجا سینه‌می. آمش اسماعیل، مهمانان فارس‌زبان واریمیزدیر. لطف ائله‌یه‌سن، ترجمه ائله‌یه‌سن، اونلار دا بیلسین نه بیزیم نه‌دیر. چشم، من به خاطر عزیزان دوبله می‌کنم. عجب دونیادیر بو دونیا. عجب دونیادیر. عجب دنیایی این دنیا، دوبار. دو تا سرفهٔ کوچک. تویوغوم وار، گتیر گؤزومون قاباغینا. هرچه مرغ داری بیار جلوی دیدگانت. یعنی بو گئجه بورادان تویوق آلمامیش گئتمه‌یه‌سن. امشب از اینجا مرغ نگرفته نخواهیم رفت. قاب گتیر، تویوق آپار. ظروف تفلون بیار، مرغ ببر. ای، من تفلون دئدیم؟ تفلونو به خاطر حضور خانم‌های خانه‌دار خودم اضافه کردم، بلامانع است. عجب دونیادیر بو دونیا. قبلاً گفتم. دونیا! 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 داد زدم، فرمودن دنیا! مقدار کمی دنیا رو کش دادند. اینجاشو من خودم متوجه نشدم. اینجاشو من خودم هم متوجه نشدم. بدون شرح. دنیا رو اونقدر کش دادن، دنیا جر خورد. دنیا، دنیا، دل من شد اسیر دنیا، دنیا. الله اولن نظر. اللهیم وار سلامت ائله‌سین. آیاقلارینیز آغریماسین. دل من شد اسیر دنیا، دنیا. آبابا یوخ کی. هه. من دئدیم، من خواننده آختاریرام تویا، دئمه‌دیم کی، عرشه‌خوان آختاریرام. قارداش، ائششه‌ییم اؤلوب، اونا اوخودوم دا، هه، آخیرینده سنه توی اوخودوم. هانی توی؟ بیز تویو گؤرمه‌دیک. آی، ایندی اوخویارام دا، نه؟ هه، اوخو دا. قارداش، بیرینی اوخو دا. اؤز افتخارینیزا بیرینی چالین. اللر هانی؟ Once again, this track is for my people. Arrangements by Afshin Azari. Vocalist Babak Nahri. پنجره‌دن داش گلیر، آی بری باخ، بری باخ، خومار گؤزدن یاش گلیر، آی بری باخ، بری باخ. پنجره‌دن داش گلیر، آی بری باخ، بری باخ، خومار گؤزدن یاش گلیر، آی بری باخ، بری باخ. سنی منه وئرسه‌لر، آی بری باخ، بری باخ. سنی منه وئرسه‌لر، آی بری باخ، بری باخ. آللاها دا خوش گلر، آی بری باخ، بری باخ. بری باخ، آی بری باخ، بری باخ، آی بری باخ، بری باخ، آی بری باخ، بری باخ. اولماز، اولماز، اولماز. اولماز، اولماز، اولماز. توی این شهر همه می‌دونن که تو رو دوست دارم، که تو رو دوست دارم. واسهٔ تو همه می‌دونن جونمو می‌ذارم، جونمو می‌ذارم. توی این شهر همه می‌دونن که تو رو دوست دارم، که تو رو دوست دارم. واسهٔ تو همه می‌دونن جونمو می‌ذارم، جونمو می‌ذارم. اولماز، اولماز، اولماز. اولماز، اولماز، اولماز. اولماز، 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 یار. اولماز، اولماز، اولماز. اولماز، اولماز، اولماز. اولماز، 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 یار. وای دلم، آی دلم، وای دلم، آی دلم، عاشق تو منم من. وای دلم، آی دلم، وای دلم، آی دلم، عاشق تو منم من. هانی اللر؟ یاشاسین. یاشاسین. آرزو دارم تو با من باشی. من یه خونهٔ تنگ و تاریکم، کاشکی تو بیای چراغم باشی. هر جا که باشم، هر جا که هستم، تو باید باشی تا زنده باشم. می‌میرم اگه از تو جدا شم، می‌میرم اگه از تو جدا شم. اگه پاییزم، اگه بهارم، اگه بهارم. تو رو دوست دارم، تو رو دوست دارم، تو رو دوست دارم. آخ، تو رو دوست دارم، تو رو دوست دارم، شماها رو دوست دارم. تو رو دوست دارم، تو رو دوست دارم، تو رو دوست دارم. آخ، تو رو دوست دارم، تو رو دوست دارم، شماها رو دوست دارم. توت آغاجی دئییلم، هر یئننه اییلم. آی دسمالین گؤتور، من اؤزگه‌سی دئییلم. توت آغاجی دئییلم، هر گلنه اییلم. آی دسمالین گؤتور، من اؤزگه‌سی دئییلم. بو قالا قاشلی قالا، چیققیلی داشلی قالا. قورخورام یار گلمه‌یه، گؤزلریم یاشلی قالا. بو قالا قاشلی قالا، چیققیلی داشلی قالا. قورخورام یار اللرین آغریماسین. آغا، قوی تلفونوما جاواب وئریم. الو. جانیم آی دؤکتور، بلی، بلی، بلی. بلی، آغا، انصافاً بو عجب ده هنرمندیدیر. بلی، نه اولوب؟ ائششه‌یی تاپیلیب. بیزیم دؤکتوردور او. بلی، بلی، بلی. کیمدیر او؟ نه دئییر؟ دئییر، ائششه‌یی وورانی تاپیبلار. ائششه‌یی وورانی تاپیبلار. هه. اؤلدوره‌جه‌یم، آند اولا آللاها، ائششه‌یی وورانی گؤرسم اؤلدوره‌جه‌یم. آی دؤکتور، بویورون مشخصاتین، بلکه کیم تاپیب، قارداش؟ بابا، دوربین گؤتوروب ده. هه، او ائششکلیکده ائششه‌یه دوربین نئجه گؤتوره بیلر؟ بابا، ائششه‌یه دوربین گؤتورمور کی، ائششه‌یی وورانی دوربین گؤتورور. هه، اونو گؤتور. خوب، آی دؤکتور، مشخصاتین بویورون، بلکه بیزیم ده گؤزوموزه دیدی. آها. قهوه‌ای کت شالواری وار. اسماعیل دئییر، قهوه‌ای کت شالواری وار. اسماعیل، اؤلدوره‌جه‌یم، آند اولا. بلی، بلی. ساری کؤینه‌یی وار. اسماعیل دئییر، ساری کؤینه‌یی وار. آها، آها. قره بؤرکو وار. اسماعیل دئییر، قره. آها. هیتلری سیبیلی وار. سحر من ائودن چیخاندا ماشینلا بیر مانعه دیدیم ها. رادیاسیا قاریشدی، بیر ساخلامادیم. دئدیم، انسانیته نه گلیب؟ سوردوم کی، هه، هر کیم قهوه‌ای کت شالوار گئیسه منم. اسماعیل، ائله سن اولیندن بیزیم او ائششکله مشکلین واردی. اسماعیل، آند اولا آللاها، اؤلدوره‌جه‌یم. من اجازه.